ایک رستے تے اللہ دلا سے بھی تین تسلیاں والا سی تو فاتح ہو سی تیری بلے بلے ہو سی ہیں تے والا حضور بلے سی تے وہ نقشہ تے وہ گلا حسین جدا دین دے واسطے وطن چھوڑن لگے نا ہائے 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 نانے دی قبر دے نال آ کے سامپے واہ واہ زیادہ نانا تے کو تا اپنی وزدیاں دتی یاد دیواں ہائے ہائے تے جدا وطن چھوڑا آئی نا تے کو اللہ دلا سے دتیا مستقبل دی خوشخبری اندے چھوڑیا نانا میں تیرا حسین ہاں تیری بیٹی دا بیٹا حسین ہاں تے کو دسنا آیا میرا وطن مدینہ ہے تے میں ہی آج وطن چھوڑ کے وے نبیاں جڑے جیندے ہو سنو والا سے میں کوئی نہیں بولا یہ تیری ہے وچوں تو قبول چ کرے سے ضروری نہیں جو دے سے بسم اللہ سے بہت مختصر پڑھدا بیا بسم اللہ میرے پروگرام اتنا کوئی نہیں لیکن تھوڑا ماحول بن کے شام دا ٹائم اس دے لاون دے نیڑے ہے تے شام ضروری ہے نہیں زہرا دی اجائیاں یہ نہ گروں دا بیٹھے تے سارا دین باوجود دی بندہ تھک پے نہ ہوندا لیکن ایمان دی ایسی قوت طاقت ہے کہ بندے کو تھکڑ نہیں دیندی میں نے پروگرام یہ نہ پڑھن دا کو نہیں شاید تھوڑا اتنا سونا دا کو نہیں لیکن بن گئی ہے ہن ایک سطر پڑھ جوڑا اد نانا جڑے جین دے حسین والا سے جڑے جین دے حسین والا سے میں کوئی نہیں ولڑا جڑے جین دے ان تو وال آئے ایک آوی سجاد نال آوی سجاد دے باقر سجاد دی امڑی رباب او دوں بھیڑی جنہ نے نلواد آئی اللہ فرمائے حسین تم میرا دین بچا تر یہ بھیڑی تے کو بچے سے ہے اچھا پہلے ایک لاکھ بھی آکھا چا کہ یہ بندے کو قضیت رون نہ نہ پیا ہوئے نا ذہن تے بوجھ بان ویندا ہے ہاں جی نہیں آندی کوشش ہی کرے دا رون نہیں آندا اچانک دیپ پے ونجن دور تو غصہ جان آندا پھر دوجے چوتھے دی اٹھ پے دے سامنے آ ونجن اون دی دھاڑا نکل ونجن نا آ یار میں کو گل آ موت سا کو برباد کر چھوڑا ہے سارا ویڑا لٹا گئے ہے زہرا دی جائی راج رونی آئی رون کوئی نہیں دیتا جلے نانے دی قبر آئی ہے نا آج یہ نانا قبر کو چھوڑ پائے را پھرا مرا کے وال آئی ہے بیراوان نے رل گئی ہم باج بیراوان نے وال آئی ہیں تو ستڑے بھی گئے ہو نانا رام تے ستا بھی ہو یہ محمد قبر تڑپے تاک سی تم سن کے تڑپ دا بھی ہے میں ستر قدم تے لیٹھی رہی ہاں بسم اللہ وستے رہو ہر کوئی بنی بھیل دے وین پڑتا ہے نکر خراب یار نکر نکر خراب صدقہ صدقہ زیادہ خوف کر یار اچھا کیڑی سونی چار بڑی پئی ہے یہاں ہی کھان جا وجہ ہائے ہائے نانا تم قبر سن نہ پیے میں ستر قدم تیرے دی رہی ہاں ہر کوئی وڈی بہن دے وین پڑھدا ہے اودے کوئی نہیں پڑھدا جانی جھولی خالی آئی تو جھولی بنا تے میں اودا وین تے کو سنا کے دعا پیا دینا آئیے تاک تا سکتیے دوائے مہاریاں کو نپی کھڑیے آدھیے نانا وزدی روت یاد کار جیڑے حرامی دیا رسیاں تائیں مکج کھولیاں اوندہ حرامی پوترا تخت بیٹھا ہی دریاں دیاں دے ہتھا جرسیاں کون آدھے جو میں گروڑ نہیں آدھا میں جھولی چاہ کے دعا پیا مگدا میرا اللہ شاہدہ بستے نہ اجڑے یہ دیا رسیاں بکے تائیں کھولیاں اوندہ حرامی بچڑا تخت بیٹھا ہی انشاءاللہ تو ایک امیلی جو میں پرسلی بیسا ہے انشاءاللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں لکھ دفاق نانا تو از دیا رتی کرے دھرے دیا اجڑے موسم دے کے آیا کری یعنی نانا رسی کائی گال تیران چوتھا امام دکان اللہ بلو فی انہوں کی و آخر و آفیوں کے امت امتی ام کلثوم رسید ایک سرہ میں گالی چاہی اوند آخری سرہ میں اسے پھپھی دے گالی چاہی یہ دی روندی کھڑیے
نانا برا دربار آئی شرابا چل دیا بیان تاج کھیتے بیان شطرنج کھیتے بیان نانا ناری کرسیا دیان دریا دیا بابا دے سلا سلائے نانا جلے آئی تا شطرنج کئی بازی جتویں دائی خوشتی دائی کئی شیپین دائی جیڑی بچ دیا ہی وٹے دائی والوالا دائی آئی شراب آئی جے کتے دا نانا حرام آئی نانا کی امت ویلائی جلے خیدران دی چھڑی نال او پشت رومال لہایا ہے میں بھی سخت پڑھا دا دینا تو ہی سخت پسند نہیں کرے دا اشارہ میں دا کی دا تری آنکھی دی آدھیا نانا جلے او خیدران دی چھڑی نال پشت رومال لہایا ہے تیری بو سگا تے چھڑی لائی سے بھرا درواری تیرا صحابی بیٹھا سلمی آئی اٹھی کھڑا پائے آدھے کتے دا بچائے سوٹی ہٹا میں ہاں گواہا ندینے دا شہرہا انہا لبا کو محمد بوسے دے دا بسم اللہ ویسے رہا تو دا جڑ گئے ہو اے سوٹی ہٹا اے محمد بوسے گا اشتركوا